ڕۆژاوای کوردستان ئێستا و لەم کات و ساتەیە لە ڕۆژاوای کوردستان چی دەگوزەرێت؟ ئێستا حیزبە کوردییەکان بە دیاریکراوی هەسەدە لە چ پێگەیەکان لە ڕووی هێز و توانای لۆژیستی و هێز و توانای ئەقلی و پلانی ستراتیژی بۆ پارستنی ئەو ناوچە کوردیانە و پاراستن و مانەوەی هەژموون و و دەسەڵات و قودرەتی حیزبە کوردیەکان لەو ناوچانە کە کاریگەریشیان هەبێ بەسەر پارچەکانی دیکەی کوردستانەوە. لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێز دیارە لە یادم نەچێ کە ڕۆژاوای کوردستان ئیسە بۆتە چەق و فۆئادی زۆربەی کێشە ئەمنیەکان و بەرژەوەندی وڵاتان تا چەند ئەو حکومەتی کە لە ڕۆژاوای کوردستان بوونی هەیە کار لەسەر بەرژەوەندی هاوبەش دەکات و لەنیو یا زیاتر بەرژەوەندی کورد. لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێز دکتۆر مورشید یوسف ئەندامی ناوەندی ڕۆژئاوا بۆ لێکۆڵینەوەی ستراتیژی ڕاستەوخۆ لە قامیشلۆ میوانی ئێمەیە گفتوگۆی ئەم بابەتاکەین. دکتۆر من زۆر سپاسی ئامادەبوونی جەنابتەکەم. ڕۆژاوای کوردستان ساڵانێکە بە بارودۆخێکی جیاوازی و شڵەژاوی ئەمنی و سیاسیدا تێپەڕ دەبێت. لە ئێستاە ڕۆژاوای کوردستان لە ڕووی سیاسی و لە ڕووی سەربازییەوە چۆن دەبینرێت؟ بەڕاستی یعنی ئەمێ هەنێکی سەر کۆچبەری بئاخڤن عەولی کۆچبەری کولتورێکی گەلێکی کەمنت حیاتا ئینسان دێ و مەسەلاک تەبیعی بوو یعنی ئینسان جیکی دچوو جیکی سەدەمێ پر بوون یعنی بس لەما کەم گەلێکی سەدەمێ ئابووری بوون یعنی بس ئیرۆ یعنی گەلێک سەدەمێ چێ بوونە سەدەماوێ ئاساسی دکار بێژێ انه سیاسی یعنی فتشتە ئیرۆ چێ دبێت منطقا مەدە یعنی خاصة منطقة ڕۆژئاوا ده منطقة يعني ڕۆژئاوای سووری ده ڕۆژئاوای سووری ده باکوور و ڕۆژئاوای سووری ده تشتێکی نەطبیعی یعنی تشتێکی یعنی دەولەتێک دەولەتێک وەک دەوەتا ترکی حدود ئۆرتان بەوێ ده هەیە یعنی یعنی گەرەک یعنی تێکلیێ مەر گەرەک باش بن یعنی حدودێ مە وان فرەیە یعنی زیدەی 900 کیلومتر بس تشتێکە چێ دەبێ یعنی ئەم ناس دکن شکەم یعنی ئەم ناس دکن انه انه تركي تشكيوي هن يعني مطامعي بعربي دي مطامعي هن دي منطقة مدي بەرەکاربێژ انه تاريخيا جي ئەم مەسەلەیە خوانەی کردنی یعنی مثلا ساڵە 1992 طلابێ خوندەوانێ ترکا لە ئەوروپا نەقشێک وەزعاندن یعنی نەقشێک دەرخستن ئەو نەقشێوان چ تێ دەبوو حدود داری بوون انه سینۆرە ترکی دگەی حتا حەلەبێ يعني باكوري سوري ودقي حتى مصر طبعا منطقة كردستاني باكوري باشوري يعني باكوري عراقي يعني باكوري عراقي. فأف أف مسألة يعني كمني يعني. وإيرو أف تشتيق تركي دبلاغة إنه يعني ملتك مزن كردا باكور التركية. تبلاغ معاملة بكردار باش ومنطقة استقرار تشي دكتور. أو نبس إنه حقيقة كرداوان دادكن الباكور يعني التركي دخوازن أب إدارة مي إيرو چند سالة شيء ويه وإدارات ديمقراطية وإدارات ملتي منطقة قشتي يعني ئێستا بەرژەوەندیەکانی تورکیا يعني وئازادی. ئێستا مەسڵەحەت و بەرژەوەندیەکانی تورکیا لە ڕۆژاوای کوردستان چۆنە و پێتان وایە هێشتا تورکیا دەیەوێت زیاتر لە ناو سووریا بمێنێتەوە؟ طبعا براستي انه يعني وقت مش ترقوت قرق قلك علاقتين ما باش بل ام جيرانها بدون يعني اموان بس تشتك شيء دبي انه تركي تخازي فان يعني تخازي الجول ميثاقا ملي او وتقول انه ست سال درباس بصر يعني معاهدة لوزان. Tirkî dibê çi dibê ê me dibê yanî welatê me gelek jê kêm yanî ji sînorî sînorê me çûyî yani em dixwazin sînorê xwe rast bikin yanî sînorê xwe rast bi çayê rast bikin dixwazin destê xwe dîn ser vê mentiqê û van karê gişî dike ev karê ge ev bombebarana wan û ev qetla ev kuştina ge çê dibe û ev seyarê ge her roge bi teyarê ê yanî Teyara yanî qesf dike. Ev ya gişt bihêlê ji bo ge însanê mentiqê dev jê berde, însan dev istiqrar çê ned mentiqê de, însan dev jê berde û bibin mentiqak sehel be ji ji Tirkiyê re ge derbas bibe û dagirker bike yanî. Baş e. Taban ev hedefa Tirkiye esasî yanî. دکتۆر ئێستا زۆر باس پرسی بەرژەوەندی و مەسلحەتەکانی ئەمریکا لە ناو ئەمریکاش لە ناو ڕۆژاوی کوردستانە باس دەکرێت پەیوەندی حیزبە کوردیەکان مەزڵوم عابدی هەسەدە لەگەڵ ئەمریکا ئێستا چۆنە داوای هاوپەیمانێتی و تەحالوف کراوە کە ئەمریکا لەگەڵ هەسەدەیە ئەنجامی بدات ئەم هاوپەیمانێتیەتە ئاراوە؟ ڕاستیش تر بێژم یعنی ئەمریکا دەولەتێک مەزن یعنی و یعنی مەسلحاوێ هەیە هەر دەرێ یعنی و ئیرۆ یعنی باکور باکورێ سووریە یعنی و تێکلیێ وێ ئیرۆ کوردار یعنی مثلا ڕۆژاوا باکورێ سووری گەلێکی باش یعنی و بس مشكلاك هي انه امريكا يعني هون ناس دكن يعني وعالم مش ناس دكن مصلحة بتركيا يجي هي يعني مصلحة بتركيا هي امريكا ناخوازه يعني تێکلیێ وێ ترکی خراب بێ یعنی فجبۆ وی هاوی گەلێکی چاوی خۆ دگرە سەر ترکی یعنی سەر یعنی سەر کارێ ترکی کارێ دژمناتیا یعنی یعنی باکوڕی باکوڕی ڕۆژهەڵاتی سووریە بکی یعنی ناس کرد بس يعني مسألة قد يعني از نابينم انه يعني قد ترك يعني امريكا امريكا يعني على الاقل يعني وان انا قبين درناك بوشي اولا يعني ارهابا ارهابا داعش موجوده هنا هي و و تشکردنێ هەیە ئەمریکا ناخوازێ ئەنو سووری دەولەتێک دەستێ ئیرانێ دە و ئەمریکا ناخوازێ ئەنو رووسیای دەستێ خۆ دینە بشکلێکی کامل سەر سووری یعنی ئەی هەسەدە چی دەوێت؟ خواستی هەسەدە چییە؟ دەیەوێت ئەمریکا لە سووریا لە ڕۆژاوی کوردستان بچێتە دەرەوە؟ طبعا هەسەدە يعني ملەتێ سووری يعني ملەتێ باکوڕی ڕۆژهەڵاتی باکوڕی ڕۆژهەڵاتی سووری ژێ يعني عەرەبن و کوردن و سریانن و ئاشوورینە يعني ملەتێ ملەتێ سووری يعني ji bo vî hawî yani هەسەدە dixwaze yani aşîtî bieyîşe dixwaze ملەتێ باشوور ملەتێ ڕۆژاوا و باکوڕێ سووری بە ئازادی بعیشێ ئەم هەدەفاوێ یعنی و ئاد داژی دخوازێ ئەم مەسەلا داعش دخوازێ لەنو داعش یعنی منظمات ارهابیه یعنی نەبەس انه ضد دژی کوردێ سووری یعنی کار دکێ و دخوازێ کوردێ سووری تون نەبکە نا ئەوەیە دخوازێ یعنی یعنی ارهابی عالەمێ گشتی فرە بکە یعنی فش بۆ vî hawî انه هەسەد ji miletê Sûriyê û demokratiyê dixwaze û azadiyê dixwaze û eveya yani ramanekî gelekî pêşketî yani yani باش ئەو ئەو دکتۆر باس لەو دەکرا کە ڕەنگە هێزەکانی ئەمریکا لە ڕۆژاوای کوردستان بکشێنەوە ئەمە تا چەند ڕاستە؟ يعني اما ام ام الجورت معطيات الجورت تشتي ام دبيني يعني والجور سياسة امريكا يعني ايرو امريكا يعني از نابينم از دور دبينم انه امريكا هزيخ بكشي نجبي جبي منطقي حتى حتى از نابينم انه حتى عراقي يجي بكشيني يعني بشكل مباشر يعني. Mumkin ge bikişîne bes heta ge divê ge esasekî dîne ji vê mentiqê re yanî. Ew mentiqaya nabe mentiqa ge irhab tê di mezin bibe yanî. Leno irhab ge tê di mezin bibe ev irhabaya wê her wê her Amerîkayê bike Amerîka jî. Wê bike alem wê bike xerbê yanî. Ji bo vî hayî ez dûr dibînim geno Amerîka zû bi zû xwe ji vê re bikişîne. Yani Amerîka yani ew jî mesalihê wê hend mantiqê de û û îro îro Kurd yani bi nisbê ji Amerîka re yani hevalbendekî gelekî mezin hevalbendekî gelekî durist in û hevalbendekî gelekî baş in. Ez nabînim eno Amerîka were zû bi zû dev ji wan Kurda berde û wan bihêle yani tenê وایە کە ئەمریکا هاوپەیمانێکی باش بێت بۆ کورد لە ڕۆژاوای کوردستان؟ والله يعني دخوازم تبيات يعني إعادة بك سؤالي فهم نكشته ئەها پرسیم پێتان وایە هێزەکانی ئەمریکا و ئەمریکا ئەو هاوپەیمانە دڵسۆزە بن بۆ هەسەدە و بۆ کورد؟ يعني از وەک مشتر گوت يعني از دبینم انه انه امریکا يعني وێ بمینێ و امریکا دخوازێ يعني گەنش ترکی بێ نش ترکی بێ لگۆر معطياتي لگۆر ئەم تشتێک ئەم دبین يعني گەنە عاجزبوونا ترکی بێ ئەمریکا دخوازێ انه يعني ئاشیتێکی لێرا چێک يعني نە بەس يعني منطقة يعني باکور و يعني ڕۆژهەڵاتی سووری دخوازن لە سووری گشتی چێک يعني يعني دخوازە ئاشیتێک چێ ببێ و استقرار چێ ببێ و دخوازێ يعني حتى دورتا يعني مثلا قصد يعني هس قصد و وملتي باکور و يعني ڕۆژهەڵاتی سووری وان و ترکی ژی باش خوش ببێ يعني وطبعا ئێمە يعني کە ملەتێ باکور يعني ڕۆژهەڵاتی سووری ئەم نەدژمنێ کەسەکین بالعكس ئەم دخوازن يعني ئاشیتی دۆرتامە و ترکی چێ ببی يعني لأنه ئەم جیرانی هەڤدون يعني نە ئەو کارن نە ئەو کارن يعني يعني بێمە بعیشن و نام کارن بێیوان بعیشن ئەم جوگرافیەکەی دەن يعني. باش دکتۆر ئێستا باس لەوە دەکرێت کە هێزەکانی هاوپەیمانان بە تایبەت ئەمریکا لە باکوور و خۆرهەڵاتی سووریا زیادی کردووە ئەمە تا چەند ڕاستە؟ ئەگەر زیادیشی کردووە بۆچی؟ مامۆستا وڵە دیسا سوال پرستە یادە بەسەرچاو پرسیم کە هێزەکانی ئەمریکا هاوپەیمانان لە باکووری خۆرەڵاتی سووریا زیادی کردووە؟ يعني پرس باش فهم نەکرد بەس ئەشتەر بێژم يعني ئەمریکا وەک مشتەر گوت يعني يعني زوو بزوو دەبژ منطقەی بەرنادێ لأنه أنا قدرش منطقة برد معناه يعني سوري كدستي إيراني. معناه أم منطقة يا دستي إيراني ده. وأف نجم مصلحة أمريكا يجا أم منطقة يا قش دستي إيراني وتكل دستي حزب الله ده وتكل دستي فاني راديكالي ده. فطبعا يعني أزد بينم دور يعني قالوا أمريكا جبل دركب يعني أبدا ما نزيك يعني. هێزەکانی ئەمریکا زیادیان کردیە لە باکووری خۆرهەڵاتی سووریا؟ هێزی سەربازی؟ بە تایبەت لە دێرەزوور. ئەم طبعا ئەرێ ئەرێ يعني ئەم لگۆر لگۆر تدی لگۆر يعني تشتێک ئەم دبیسن يعني ئەمریکا هێزەیەکێم نەبووی لێدرا بس بل بالعكس يعني ام دبين انه هيزي زيادة دبي يعني زيادة بان روجانا بيتر دبي. بۆچی؟ وبيتر مثلا لوجستي لو يعني قوات اخوة يعني آلة لوجستي ده او جي بيتر زيادتك يعني. وأفيا أفيا دليل على انه يعني انه امريكا معي يعني. امريكا يمين يعني. بەڵێ. بەڕێز دکتۆر مورشید یوسف ئەندامی ناوەندی ڕۆژاوا بۆ لێکۆڵینەوەی استراتیژی. ڕاستەخۆ لە قامیشلۆ میوانی ئێمە بووی زۆر سوپاسی ئامادەبوونی جەنابتە.